برکت، حصول رحمت واسطے میں آیات پڑھین اور سرکار دے فرامین تہاݙے گوش گزار کیتن۔ سامعین، میں میلاد شریف ول کہیں موقع تے آیم، وقت ہویا میں انشاءاللہ پیش کریساں۔ سبحان اللہ۔ اڄ ماحول کوں ݙیکھ کے سبحان اللہ، سبحان اللہ۔ محافل میلاد الحمدللہ، اے وی میلاد ہے۔ سبحان اللہ۔ سرکار دے غلاماں کوں مصطفیٰ کریم علیہ الصلوٰۃ والسلام دے دین دے بارے چ آگاہی پیش کرنا، دین دے بارے چ ݙسݨا، بے شک۔ اے وی سرکار دا ہک قسم۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیونکہ خصائل مصطفیٰ جو ݙسیندے پئے ہیں، عادات مصطفیٰ دا ذکر کریندے پئے ہیں، لوگاں کوں ترغیب ݙیوݨا کہ مصطفیٰ کریم علیہ الصلوٰۃ والسلام دیاں پاکیزہ سنتاں تے عمل کرو۔ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ سئیں قرآن مجید فرقان حمید دے وچ ارشاد فرمائے، وعباد الرحمن سبحان اللہ، سبحان اللہ۔ الذین یمشون علی الارض۔ رب کائنات اپݨے بندیاں دیاں کوئی نشانیاں بیان فرمائے۔ آپ ہی اپݨے آپ کوں اللہ دے بندے آہدے ہیں، آہدے سے نا کہ اساں اللہ دے بندے ہیں۔ بے شک۔ اللہ سئیں فرمائے، جیڑھے میݙے بندے ہیں۔ رب فرمائے، ول اے نہیں سی فرمایا، وعباد اللہ، سبحان اللہ۔ وی جیڑھے اللہ دے بندے ہیں۔ بے شک۔ حکم فرمائے، وعباد الرحمن، جیڑھے رحمان دے بندے ہیں۔ نہ عباد اللہ وی تاں آکھ سڳدا۔ بے شک۔ نہیں۔ ہݨ اے صفت ہن، صفات ہن رب دیاں، رحمان، رحیم، کریم، اے صفات ہن اللہ جل شانہ۔ جیڑھلے اپݨے نیک بندیاں دا ذکر فرمائس نا، ول حکم فرمائس، میں رحمان دے جیڑھے بندے۔ صفت رحمان خاص ہے، یہ خاص صفت رب العالمین۔ صفت رحمان اور صفت رحیم، صوفیاء علماء آہدن کہ اے جیڑھی صفت رحیمی ہے نا اللہ رب العزت دی، کائنات دی ہر شے ہیں صفت رحیمی توں فیض یاب تھی۔ جیکوں رزق ملدا پئے، لنگر ملدا پئے، جو ملدا پئے، زمیناں ہن، جائیداداں ہن، غریب ہن، امیر ہن، جن کول دولت ہے، فراوانی ہے، مسلم ہے، غیر مسلم ہے، اے میری صفت رحیمی توں کرم نوازیاں ہن۔ سبحان اللہ۔ اے جیڑھی صفت رحمان ہے، اے خاص رب کائنات اپݨے بندیاں واسطے رکھے۔ سبحان اللہ۔ جنہاں دے اُتے اللہ رب العزت دا خاص انعام ہے، انعام یافتہ لوگ۔ ول جیڑھلے اپݨے بندیاں دا ذکر فرمائے تے حکم فرمائے، وعباد الرحمن، میݙے بندے، رحمان دے بندے۔ کیڑھے؟ مالک کیا کریسن؟ الذین یمشون علی الارض۔ حکم فرمائے، میݙا جیڑھا بندہ ہوسی، اوندے وچ اکڑ کائنا ہوسی۔ بے شک۔ عاجزی و انکساری دا پیغام۔ بھاویں عالم ہوسی، بھاویں ولی ہوسی، بھاویں نیک ہوسی، پرہیزگار ہوسی، عبادت گزار ہوسی، غوث ہوسی، قطب ہوسی، ابدال ہوسی، جیڑھے مرضی منصب تے فائز ہوسی، اوندے وچ آکڑ کائنا ہوسی۔ بے شک۔ اتھاں ساݙے کول نکے نکے مولویاں دی آکڑ نہیں جھلیندی۔ بے شک۔ اللہ اللہ۔ بھئی ݙو ٹکے دے مولوی ہن جنہاں چار کتاباں نہیں پڑھیاں پوریاں، انہاں دی آکڑ نہیں جھلیندی مولویاں دی۔ حیران تھیندے ہیں بھائی۔ رب فرمیندے، میݙے بندے وچ آکڑ کائنی، جیندے وچ آکڑ ہووے، اوندے کول علم ہے۔ جی۔ بے شک، سبحان اللہ۔ میݙے استاد آہدے ہن، 2 مݨ علم ہووے تاں 5 مݨ عقل دی لوڑ ہے۔ جی، کیا بات ہے۔ کیا بات ہے۔ استاد صاحب فرمیندے، 2 مݨ علم ہووے نا، 2 مݨ علم، اوکوں سنبھالݨ واسطے 5 مݨ عقل چاہیدا ہے۔ اللہ اکبر۔ ہݨ اے جٹاکا علاقہ ہے نا، میں ایں واسطے ہوں حساب دی مثال پیا۔ اچھا، 2 مݨ علم واسطے، اوکوں سنبھالݨ واسطے چوکھے اہل بیت دی شان وچ بے ادبی کرنی۔ اللہ اکبر۔ کہیں ویلے سیدہ، اے علم دا تبحر ہے۔ جی۔ علم دا زور ہے۔ کہیں ویلے او سیدہ کائنات دی بارگاہ وچ خطا تے آپ دی۔ ہائے ہائے۔ اللہ اللہ۔ جنہاں دی پاکیزگی و طہارت قرآن بیان کرے۔ بے شک۔ جنہاں دی عزت و توقیر، جنہاں دی محبت و مودت رب حکم فرماوے۔ بلکہ کہیں ویلے علم دے زور تے صحابہ دے خلاف ڳالھیں کرے، اولیاء اللہ دے خلاف ڳالھیں کرے، جنہاں دیاں رب شاناں بیان کرے، جنہاں دیاں اللہ رب العزت نشانیاں ݙسے۔ سبحان اللہ۔ اولیاء اللہ کچھ نہیں کر سکتے، کرامتاں کجھ ہی کائنی۔ کرامت تھی، قرآن شاہد ہے۔ سبحان اللہ۔ ولیاں دی کرامت دا تاں قرآن شاہد ہے۔ سبحان اللہ۔ قرآن گواہی پیا ݙیندے۔ حضرت آصف بن برخیا دی، حضرت سلیمان علیہ السلام دا امتی ہا۔ بلقیس آکھا، تخت منگاؤ۔ آپ اعلان فرمایا سلیمان علیہ السلام، آپ فرمایا، ہے کوئی میرا غلام جیڑھا بلقیس دا تخت گھن آوے؟ سبحان اللہ۔ ہک جن اٹھی کھڑا، قال عفریت من الجن۔ جن اٹھا، اوں آکھا، سئیں میں گھن آنا۔ آپ فرمایا، چوکھی دیر اچ؟ اوں آکھا، سئیں اے محفل لڳی پئی ہے، محفل ختم تھیسی، تخت آیا پیا ہوسی۔ آپ فرمایا، کمزور ہے، ٻہہ ونڄ۔ واہ۔ ایݙا ڈھلا غلام میکوں نہیں چاہیدا، ایں توں کوئی طاقتور۔ سبحان اللہ۔ حضرت آصف بن برخیا اٹھ۔ سبحان اللہ۔ آپ فرمایا، حضور میں گھن آساں۔ نبی نہیں، نبی دا غلام۔ جی۔ نبی دا امتی۔ اللہ دا نیک بندہ۔ حضرت آصف بن برخیا۔ آپ فرمایا، چوکھی دیر اچ؟ آپ فرمایا، حضور، قبل ان یرتد الیک طرفک۔ واہ، کیا بات ہے۔ پلک جھپکسی، کھلسی کائنا، تخت پہلے آیا۔ واہ۔ سبحان۔ اے کرامت ہے۔ نبی کنوں ظاہر تھیوے تاں او معجزہ ہے۔ جے اگر اللہ والے کنوں ظاہر تھیوے تاں او کرامت ہے۔ کرامت دا تاں قرآن شاہد ہے۔ سبحان اللہ۔